وأرادوا به كيدا فجعلناهم الأخسرين۔ و آیاں لوٹتگ ات پہ ابراہیم ءَ بدی، گڑا ما ہما کتنت نقصان ءِ تہا۔ اللہ پاک ءَ آس ءَ حکم کت کہ تو ابراہیم ءَ مسوچ، بلکیں سرد بہ بی پہ آئی ءَ گوں سلامتی ءَ۔ بزاں چو سرد مہ بی کہ آئی سگت مہ کن، و ناں کہ چو کمزور بہ بی کہ آئی ءَ آس ءِ گرمی نقصے بدنت۔ اللہ پاک ءَ آیانی اے پندل بیکار کت و وتی موحدیں بندہ ءِ ہمے پیم ءَ نگہداری کو۔ و چون وش گوشتگ شاعر مشرق علامہ اقبال رحمہ اللہ ءَ کہ آج بھی ہو جو ابراہیم سا ایماں پیدا، آگ کر سکتی ہے انداز گلستاں پیدا۔ بزاں کہ آس مرچی ہم باغی بیت کنت، اگاں ایمان ہما پیمیں ایمانے بہ بی۔ و افسوس انت مشرکانی سرا کہ ہمایانی بندگی ءَ عبادت ءَ کننت کہ آ وت دگرانی چمداراں و کمک لوٹاں۔ ہائے اشانی بے عقلی! آ کہ وت دگرے چمدار انت و ہبر کت نہ کننت، آ چہ پیما مشکل کشا و معبود بیت کناں؟